بازویا کریمت عبدالویا بازولو کریمت سلاف بینران دیسان جبو پیشکش کرنا خلاک کان نیا پروگرام سرچم ده مهوانا مالتاب اف پروگرام هاریکاره بو فیر کرنا دیلان رسنن دورا بهدینان هر دیسان جی گلک برگن جورا و جورت نافده هین که هاریکاریا مروفید کن زیتر مروفیری اوان دیلانان ببیتن هر واساپره که اوی پروگرامه ده چندین پیزانین گرنگ سباره دیلان و گووند و روشت و تیتارن جواکی زانین. بهار لمتید بهار کاکوکه سه دارکال ده حوشا مالا بابه من داشیم بوینه اک جناره اک سپینداره و یادی سماقوکه بارا بار ماتی بار کی کوکا دلو ملگت گلان و رحانایم سوسنو بیبونا او مهر کوچی منا گرت بو حرام زنگلو که دلوز بیر بو چمت پینا بی هیلو دلو سگرانو دلو هی سرخوشو دلو عشقیو دلو خوینیو دلو هی دلی مالی شودی از بیرد بی مزاجرت بیرنا بیلو سيدار كل حديقة مالا بابي منو تدشيمونا يك جنارا يسبين دارا يدرس بوكادلو سيطير كيز سليمان هر سيدار كدارينا يك شالولا يك بلبلا يدي تري ويتو كدلو اسبير مجمات بيرناوي هيلو دلو عشقي دلو هي خيني دلو يسير دلو وجمان دلو ودلي مالي شودي اسبير کوچری و ریباری سیاری و بابلکان عودیشو و رنی گووند و دیلان من کردی گلکنی بینران پاراستنا پیون رسانن کردی اگه ارکن پروگرام سرچم که بیویا و چنده نوا اوی برگیدا امشابین چندین پیون رسانن کردی پارزین هنرمند جمال اگه دنگ بیجن کردن من ازدیه که خدمتکا باش دسترانن کردین رسان ده بویه که حتی نکجی بردامه هیویا سرکفتنه بود خازین جبو آماده کرنا جسته که باش ده مهم پیک و دیگل تیما پروگرام سرچم که ده هندک راهنان زانستی پیشکش کن جوانج راهنان جماره 3 دم پیک و تماشاوان بین حاضر بن گله گله خو
گلک دل خو رتمي في راهنانه جالك جيرانه بس برو واجي رتمي لفينين وجالك سفكن بس جوازيو هايتنا بر لفينين كتشا ولفينين كرا بس بما كتشا لفينين كراين سفك بوين يتصانهي بوين شباركو امر جانا في راهنانه انجام شاب شاب بگیره مگه جورت راهنانایت هی لسر رتمین جدا جدا یک جوان راهنانی نوکه ما انجام داید بجنه راهنان سه رتمه گلک یه گیرانه روزانه هم به راهنان انجام دین دامه فایجه ورگیرین بود دیلان گیران راست هدي دليخو هلا كور اف راهنانه وقت دست بی که سرت میگرانتی تکرن مرشین سروی راهنانه رت میگران بیت اشم سرت می سویک جی راهنانه انجام بدم بله وقت دست بی که لازمه رت میگران بیتن و هدی توشیل و رت می سویک جی بکی بینران هیویدارم و مفاش راهنانن اوجاره جوار گرد بیتن جبر کپراسی راهنانه که جدا و جوان بو و کویا دیار دورا با عدره اکشون دورن زنگینه دبوار دیلان و سران و گووندان دا که حتی نوکه هندک شوان دیلانان هاتینه پاراسن و هندک جید برزنه دا امو هین پیک و دیگل تیما و کولرن پروگرام سرچنگ بین که ده دیلانه کش دیلانن کردی بو مدنن یاسین که دا پیک و ببینین که اوچ دیلانه بخیر هاتن بنا و برنامه سرجم و فتره بیگ مالدر تخست
وفاد جوهاز شوف ديلان تایبت هبون وفادری دا بینه نه که دیلان تبنی تایبت بس هبون گووان کسوکار زاوای ید بوکه نه زاوای چون که نه وقتی دیگه زاوای هم یوالی توی گووان دت کرد نه دیلان چون فرقای نیوکا گووان دیلانی گووان احتمال بیست کس دورا بکو زاوای کم گووان دت کن هریک دربرینش نفسا خوش خود یعنی همین نپیک بس وقتی دیلان تیتا کرن دیبینی اگر یک دیلانی تا غلط ایب کتا و رزا همی تخربطت بس گووان دی نه گووان دی هریک دیوکی خوکت ما مستا هندگ دیلان هبون هفرکیت ناف داد هاتا کرن چت ناف بینا کمک دابید یا ناف بینا دو کسا دابید برید گوتن دیلان که بوکید گوتن قلنگوی کمک الویدری هبو کمک الویدری هبو وکی داراجی دست خود کرد وکی شیرو مرتاله راسیر چند من ناس احتمالاً ده نگهش بیم بس منا بیستی گوتن قلنگویا یادی ترجی گلک جاریم بینین دعوت وقت دعوت تینا کرن جارو بار دعوت حماس ناورو که کو تعبیر شر شورات کن الشراوانت كان تو بيني هفركي دي بت خاصة شعالي اللي فينا حركات هوا يعني جيتا دي دي كتا ديلان دي جرم بت حماس برات شبت ديت دستاوتا سر چمكي يعني سركيش دش دستي فيدي انت دري في دي روسا وقت جورا يعني تشد بيجني هفركي كيجي نافوا براوان بيداد بت شعالي حماسي في الكونغريمي وقت دیلانی ها وقت ریو رسمت خودت آینی داشت دیلان تایبت هنه شینیه دا وقت دیلان تایبت هنه سرگه جی خدا کر بین بینین من دک دیلان تایبت تاین یعنی جی نجارت بیجنی گووندا درکانیه یعنی جی ریو رسمت ما تاینی وکی بری وگا وی اماجه ما بدای طوافه يعني الطوافه خو رجال دين ماجد كان بوتي رجال دين ما دفت الخالق اللي اشاره بين اماجه بين رجال دين ماجي ودي لانيت كان شونغ رجال دين باعتبار محروم من جداوتي ديت يتكيفي خوشي ابتني او نبت البردف وشباب اجي تاع اليدان ما مستوى ديلان دفرها هنا يعني ناوه دیلانه و ناوه استراناوه ایک ناو بید نمونه که بابلکانه بله عندك مايتين دیلان بله عندك دیلانتين بس ناس نقارن بجمتا دفرها معنا چونك دیلان وقف الكلور ملتي خريها بله فلكلور وقت تزانين دعوتي تين كرن مثلا بونمونه دعوت بابلكان ناوه دیلان بين دا بابلكان كي وناوه استراني جي بابلكان يان گلشينيا يان شيخ جانيا يان جي شيخاني يجي شيخاني بشتوبر ايكر اویا تو یک ما مستای قطابخانه ما دا چند تا جام بیت که دیلانا کردی جی بابا بشک با قطابی یا بابا منهج هاد با خواندن والله اساس کم نربس دیلان اساس کم مادک فولکلوری هر چند الکردی و هیل آداب کردی ما میک شو مون آداب فولکلوری ما خوندی الفيدري ديال الآمادة يجي كل القناقة جي بابتها كاتبة خوندين يعني فولكلور تداد با چونكا فولكلور ناس ما ملتها وقت في قافي عمل ايكي الاوروبا ببينين تلفزيون دا بيلو برقت كردي بين اكثر دي بيجين يعني كردا بله معناها يفرع يعني نبس يفرع بلكو يفرو بيتي چونكا اگر ما فولكلور خوش دزدا دي زمان خوش دزدين كوك فقير جمال توجي تشينو بهندك سترون بيجي دهوطا بو ما بيجي يا دعوتها بله اصلا شو من دعوتها من دست افيتيت كوتشكو ديوانا دبو ميكا ديوانا هو السلام سرچابه هيدا لا قربان ملولو مدن لابوت ندي لابو من عالق مالا ما بخلقه من دلالي حسيني قلقيد الخراب او شما قولوا كولانا نيفا مالا نرينا شافاش بيمنو تخافل نبو دلال شما دي ملولي هاي كم برزيري رابا خزيم شوري رابا شافلكي رابا ورجارك دستي خلي ما دستي مبخينا ازيت برفي الممالا خضر واغا كيما موسي جرب بجنا غاي سركلكي باب خدا قرو كولانا نيفا مالا نرينا تشافاش مرد بفيدنا دلاول شماتي ملولي لو دلا قربان ملولو بجنا خلقي دلا لزراب الناقري برا
لولو ملولو بشنا خلقه من دلال زرابنا قريب ولا بشنا خلقه دلال منا بوشد لكيش اللي برنجا خموكا بيش خافوري بهر سه ما که هاوینه لولو ملولو دایم و دایم اول سر ملولو هو هاچی خورده نواتی بی ترانه نوا مالا بی شیرینه بردل داک و بابل خبیل بی دنیای دست زوری عسکری سر نبی ای پاپ خوده سه روشاش روشت باره سه شفا شفتا لا پایزه حینی مرده البری خلقی دلال درازه اب خودت تشتي ما فهم كريد دلي خودنا إلا ناكلها نغمة ونكسرها دلا والشماتي ملولي وای دنگ خوش دارم دلي وبي ودلي وای دنگ برنامج ما وسام مجال هنا مدريش بكن ما مستخلات دوره هوا چند جور دیلانات نکردن دشین و دوام بو ما بیجی بس ناف اب دیلانت تینا کرن نه بس طایبت الدوره ما بلکن دوره دیتر جی تینا کرن اب سپیچکیا گلچینیا میرانیا خزیمه بابلکانا سیخجانیا شیخانیا پشتوبر بزم هر دوی کن اب جور دیلانا تینا کرن هر یکجی وقت زانت یعنی سر برا بتر لیف دا خوازا گنجا وی وقتی و او دیلانا بور ریو رسمو ها تا تکرن ریو رسمی تاوید آینی ناوی دیلانه چه بو؟ او بین گوانت یان دیلانا دریکانیا دریکانی شرمین اف دهواتو دیلانا میرانی بله از بیشم ام بخاطره دواته بله بگمان یا میرانی ها؟ یا میرانی بله بجاره کر بین میرانی از بینم وقتی پاویری مهاجر بناویریت ماید وگاویل سال 63 هیر و هاتین هم بکارین بیجین او جوری دعوت الگل خویناین اوانجی بلکویش کردستان باکور یتینای باراب ترب کوچاریاتی و ایدگیریداین اینای او خزیم جی یعنی تایبت پوان و پاویریا و پوزامای هاویریا و کوپرانیاوان الدیرابون المنطقه تاکن جینا واتای او فلکلور کردیه بس یا دوره کردیه دوره بله هریه کردیه قارين بيجين يرسانا وقت تقول الآوازات بي يعني مروفت بينت خوشش تبي قاليت شهادة درت كابد وهم قارين بيجين أفزوزانا هيناي چونك أفا بيرين مبارب الحمي أفزوزاني بون الحملات دولة عثماني وقت رافيناتينا كردستانا ما يعني الفيدري بشتي الفيدري يجي بربلا بون يزيد خاني والفيدري الكردستاني جور ديلانت نرمه جيران مانه او جي مينت سر آوازي هكا بفيت آواز تبلي خولي ده ديلاني وهكا بفيت جي سليقة سفك دليدت ما مستطزانين ميراني چه مانه چرا مانه كدر ميراني والله نابج متى صداصت بس ميراني وقت دفي نافي دار احتمال دفره كم جدفره كد بچوكو تشتكش قصتا نهت يناف كرنا بتشتكي بله تشتكي هر نافلينانا خوها بويا نش قصتا بويا جاري افيجي لو انا چونك ميران جم قارين بيجين عشيرتها كما كردايا الويدري بت چونك فيغا ما ميراني تاي بله معناها يا اكش عشيرة تشيت بت دفرك بت الويدري بت تشيت بت بابكك بت الويدري بت الدستبيك الويدري سهل دابت في هاد بت اناف كان از نابج متى صداصت كاتشاو بويا رانغ لو انا اكيد بيجين تو وكل راجي من نديت يا بحث سرفي چندی کری براستی. بله ورهل پشتی مبتر تسلی سر دهاتا دیلانا میرانی آخفتی دهاتش که جمال کن که دهاتا میرانی نیشامه بدد تو دست مالش موهر گره بلا نیشامه بدد سر چه سلیقه و چه شواتی دکیدی لا بعدرم بعدرم خوش بعدرم ویلا ویلا بعدرم بعدرم جميرم ويلا ويلا بعدرم جيش خوازنام ويلا ويلا بعدرم لاويكم لو بدارم ويجدي لو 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 ويجدي لو لاويكم لو بدارم شان من عمرتم
تجنوبي ورا أخوارم ويجدي لو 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 ويجدي لو تجنوبي ورا أخوارم جان من عمرتا لاويكم بتلا بريم ويجدي لو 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 ويجدي لو لاويكم بتلا بريم شان من عمرتا كرمام دود ما مشوار بريم ويجدي لو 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 ويجدي لو كرمام دود ما مشوار بريم شان من عمرتا میرانی اکش دیلان برنیاسن مکردانه هر وقت ناوی دیار یا دیار خلق یعنی کسن ماقیل او دیلانت کن ناو میرانی نوکشی ام مهم بسپونسریا کاوین گروپ دا بردان بید دا کو ام و گروپ من بشین او دیلانه بشوی که باش فربین دا ام پیک وب دست قطان هوا خیرهاتنا تیما و کولرم پروگرام سرچم کن کرم کن استودیو این گلک خیرهاتن دم باشتر سرچاوا مانه پد گلک سپاس پدوینا که دست بشم اول برگام منه حلبت اره هوا بجاره با من چه اینایه هیوی دارم بری تو دست بکید تشتکی بشی اول اکش پارچم جلو برکن جنام بن گرنگ پارچه که جلو برگید کردیه او یا گرنگ چپه نویتن بس هیوی من اول بجاره گردای بیت من جنام بن انشالله طاب شانس بیت تشتکی وصا بیتن کام صح کینی بجاره تو بکی اصلا بچه مستی تو به شانس درکتی نه درکتی اجنام اره شرمین خانماتو نشه وقت دو زخته کلوانا بکی فشار پاوی اثروانا بو من دیاریت اوت اینن پارچن جنام بن باور که اوسن از اکابتن مبز جرابت ایل از بوده ایکا جنابی از شما جرابت یلک سپاس به هم نه که جنجی بجدارن چیکرنه دا بس با ظلام کردینه آن کو اوجی وکی کاله کو چوخک بس ظلام ما نچکری آفرتاشین بجداری تدا کریه البته آفرتاشین چکری اوجی بجنه کلاف و به هندک نافدیشی وکو جلو برگت یا از زانم کلاف نه بجنه کمک هندک بجنه کلوس هندک بجنه پاپاخ و مجموعه نافدیشی تاین کو جماعتی نسر نافه تاتیک همین به وشیوینه یعنی حسا نقش دارن یه هنگ نقش و رنگ جیکه هنگ و دور و دورش اینجا جورا جدان هایی که تو بگو بسه که دور ما بهدین ها بگو با بارا پتر اف رخ سریع قوسه اگر تو بیش رخ دورا یه صورا اوه عدله جوازیت هندک دورا با دورا جدایت هنگ اوکی یعنی پرکاب من جوازیت یار کد که بهدین یکی صورایه اوش چه تا چکرن چه تا درست کردن اوجی وکی چوخی ما گوتب هریا بازی تتا چگرن بس اوجی تو قناغیت تی حتی تتا بادان وکی بندکیل تتن پشتینگی کلاب که کتینن خطا دست بتن حتی دیماهی تتن بری که بس رنگ تنه هبیان جی بجین رنگ شکری یعنی سپی یان شکری پشتی و دیمای صوف درکتی وکی اویت دونه سر خو هر اول نه یمن یه سپیه اوکی یعنی رنگ فرقه رنگ فرقه پشتی صوف درکتی رنگ گلک زیاده بود مشه بود به هندک زرید کنن نافده هندک صورید کنن نافده دیف حزاوی کسی اویت گراوی بکده بسیارک الپتویا شاشک دیف بهت آلان دونه سر خو یعنی جوساج درسته حساجی درسته بس بو هندک دمن دز نشان کردی اگر وقتی بتویا شاشک که سر بتا پیچان و اف شاشکجی هر دو اوجی و شاشک جی پیچک زبرن دم تتا پیچان خدان دیف حزاخا دبخوا پیچیتن وکی وید ویدن و کو قالب بخوا بگیرید از هر ساعت که کراس خو کی کراس من درست نی از دان مسر سر خو درست سر خو بود نه بس از باور گلایش داد نه تو خود ای والله شو تشرب گلایه جانه بجاره پتویا تشتکی ارجره دینم افراتم ببین تشتکی تایبتی واجی کرد افت ما گفتی افت راج بارا پتر سر خاکات کنه و افت سپی کوشاشکال سرگیلدن سر شلو شب کات کنه گلک باشه از وقت ساعت که متى تصوره دان اثر مل خوب پتر تیا پیش جاو اش دی دان مثر ملت خو خب بجدان اصلا زانم هم دست
ام بیوه نشین بینوچنی ایلا هفت مبی هر جایی که هم چون یاد گلمه بوی گلک خانجی گلک حاجت کرد چون که همین گوا دیاریت نبوده گلک سپاس بو هوا چه نبید جی اوی جو که همین دیاری اندیده پارزین و گلک سپاس بو هوا کو هوا بمینای از و بخورا کم بلا از الله ما گلک سپاس بو هوا دست برف هوا و پم دیلانا میرانی چهات تکرن دیلانا میرانی رتم 4 سر 4 تکرن و شو دیلانا اوت رزبندیا دیلانت گران اوش وقتی دیلان دیب صناعیه؟ نه گلک زحمته و گلک آب صناعیه و حوالت ماشي ديزي كافر بنو دهي كافر بي وبينرجي ديزي كافر بن ان شاء الله هر واسا اف ديلانه بتريا خلكي ما دفرت زانيتن وحاجت كان وهر دفرك يعني جلك نوفته هر دفرك نوفك بيجدي بونمونه ديلانا ميراني اف جمله اینای ديلانا ميراني جلك جد بيجني عوديشو يعني جلك نوفته گلک باشه نوکه از استودیو بو هوا بجو هلم دا کو همشن اوی دیلانه بشویا که باش و پیردکاری تو نشانی مبدن بینران ام د استودیو بو انا بجو هلین پیویا و چنده بشم شویا که باش نشانی مبدن هر واسه هنجی فربن یک دو سه چهار کجی ام دفری دیلان کانی و یا گلک خوشوین از بار من همین گلک حاجکن اوج دیلانا میرانیه کو پکت 18 پنگاوا راست و چپا گرتنا دستاجی ام قلیچ تکو دو دگیرین و دست بید کت پی چپه بولای راسته ام دنیا دست بکن اب شواز و رسن سرت موی درست و دیو دا دچینا قناغت کو هواجت گل خو فرکن باش جواب دریب کن یک دو سه چهار پنج شش هفت هشت نه ده دیسا یک دو سه چهار پنج شش هفت هشت نه ده دی شوازی دیمایک دیدن جارکا دیجی یک دو سه چهار پنج شش هفت هشت نه ده یک دو سه چهار پنج شش هفت هشت نه ده دیلانا میرانی گلک ناوتین هندک بجنه میرانی هندک بجنه عبدیشو هندک بجنه بلاتی بس باش گوره و کلینا مکری باشتری ناف میرانی بو نوکه جی ده امجاره که لوین شوه گرام بو هوا کن هین چاودر یا مبکن باش زیر تیداب کن دا آسانی فیر بن یا بر هفی سید؟ بر هفم وکی ما گوتی ده قلیچه تکو دو گیرین و ده دست بکن پیچه پی بوی شوه یک دو سه چهار پنج شش هفت هشت نه ده یک جارکادی یک دو سه چهار پنج شش هفت هشت نه ده یک بیش وازیت انجام دان لوین دستا جی هر بردامن هر پنگاوا که تو تاوجی لوین دستا گلیا های جبلی پنگاوا ایکی و یاده نکه دیچینا قناخا دیف دا ام ده انجام دین و هین ده دیف مدا انجام دین بر هفن دینو که دست خوی راست بلنکن ده گلی باش بی دابزانی او دست خوی راست بلنکن دست سرجم کیه او لای امبوچین لای راسته دست من راست بلند و پیک و دیف مدا باشه یک دو سه راست چهار راست پنج راست شش هر راست هفت چپ هشت راست نه چپ ده راست جارکادی گلک باشه و از تبینیه که بدم دمتا گوت سه چهار دمده چی اف بیانو من تاوسو همی کویتا اردی دا قوتا تب کویتا سر دا هفسنگیوتا دیگ نچیدن ده جارکادی حاضر به یک دو
2 3 3 4 4 5 5 6 6 7 7 8 8 9 چپ 10 راست گلک دست باش خوش بو نکجی ده چی نقوناغا دیو دا دا و قناقش دا عمد بو پنگاف انجام دین دست بگه عمد گین پشتینگه هنده دیف مرا فال وینا کن هند آماده نه؟ دست بگین بله دست هوای راسته بلند بیتن چینکی ده بولای راسته چین این همی دست راسته بلند کن برهفن ایک ای ایک چپ 2 چپ 3 راست 4 راست 5 راست 6 چپ 7 چپ 8 راست 9 چپ 10 راست ای ایک چپ 2 چپ 3 راست 4 راست 5 راست 6 راست 7 چپ 8 راست 9 چپ 10 راست زی شوازی دو مایک دیدن هندک وردک هریت هین ناف دیلان داد هنگیرن که زیبزی نه هندیدن بله اف وردکاریت دیلان گلک جانتر دیار کن بو نمونه دیلان ما میرانی دا اف وردکاریت دیلان ما گلک جانتر دیار کن او جی یکتر برینا هر دو پیاده می پیتمه بولای چند پی راست چید پی چپ دیفرا چید پی دویه لشه من یه هر یه راست بید بو سینگی نا چی بید از لشه خوب زفرینم او جی ایکش و وردکاریا که دیلان جاند کرد وردکاریا دوه پی دویه کعبیه پی تب کفت عردی پنگا و 3 4 5 دا و هر واسه دم کعبیه پیتت کویتن اگر تو سر خود گل بینی و ببی بو هر لا اگر تو پی خود بی جانتر در کوید و وردکاری کادیجی مه حوالان کو دم ام دستات لوینین جماره ایکودو لوینا ایکودو و یا نه ده دستت ما بو پاش چن جارکادی بو پشتن بجنه ایک 2 دیسا نه ده بله ده جاره که ام پیک و بکنه اوه وردکاری یک تربرینه و یک 2 نه ده ام ده دست بگه یک تر برین انجام دین و پاشی یا دستا آره ده بجین 6 7 8 9 10 بس بیر نگن مگود پیدویا لشه می راست بید نا چی بید ام لشه خود گل به خوب زفرین آره آماده بن دست پیب کن پراستی 1 2 3 4 5 جارکادی هر ده پی راست دست بگین آماده به ای راست 2 3 4 5 گلک باشه وردکاریا دستا چین ست دو گل من مگوتی ده دو بجین ایک و 2 و نه و ده ده بجین ایک 2 درسته؟ نکه ایک 2 پیگ و ایک ای ایک 2 جارکادی ای ایک 2 اونو که جی حوالان ام مهم پیگ و دیوی دیلان انجام دین گلوان وردکاریا دا دیلان مب شوک جانتر در کوید اول سرت میوه درست نه آماده نه؟ ایک ای ایک 2 3 4 5 6 مگود لشه منا زفرید 8 9 10 جارکا جام دوباره که نوه ام دست بب که نوه سریش بیر نگه اولش خو و پدویا کعبیه به مف عردیب کبی حاضر به؟ ای ایک 2 3 سر 6 7 8 9 10 ویشه وازیب دیمایی کدن و هم دی برف قناغه که دیچ آماده بن ای ایک 2 3 4 5 6 7 8 9 10 ام جارکا دیب چین دست بیب که اینه و آماده بن ای ایک 2
سه چهار پنج شش هفت هشت نه ده دست خوش حوالان نکد چین قوناقا دیو دا دیلان و میرانید گلک دورا جیواز تیتا کرن کو پنگاوا نهه و ده دا پنگاوا دی تو چه جو ده سر زده که یانجی سر کم که بونمونه تو چه سر 10 پنگاوا بیا یان سر 12 پنگاوا یان سر 8 پنگاوا بلونو که عمد سر شوه و کو اوه گلک تیتا کرن ده سر شوه گنگ اوه 10 پنگاوا نکه سر رتم درست سر شواز درست سروان ورده کارید مشغول کردی گل 10 پنگاوا دشول کن ایک جار امده پی وگی بلا دنگ سران بهدر ويلا ويلا بعدرم بعدرم وش بعدرم ويلا ويلا بعدرم بعدرم جميرم ويلا ويلا بعدرم جيش خوازنام ويلا ويلا بعدرم لاويكم لو بدارم ويجدي لو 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 ويجدي لو لاويكم لو بدارم شان من عمرتم تجنوبي ورا اخوارم ويجدي لو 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 ويجدي لو تجنوبي ورا اخوارم جان من عمرتم لاويكم بتلا بريم ويجدي لو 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 ويجدي لو لاويكم بتلا بريم شان من عمرتم كرمام دود ما مشوار بريم ويجدي لو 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 ويجدي لو كرمام دود ما مشوار بريم شان من عمرتم سرچم بسپونسریا کاوین گروپ بردامه همی او کسین سرچم کیو برچم کید گیرن پدوی به پارچه پروکه که نت نوا دستن واندا بجا چه اف پارچه پروکه شیم بیت زر بیت یان سور بیت بله پا پروگرام سرچم بالا خودانه سر رنگ سور جبر کو دورن ما کردان دورن چاینه لما ما رنگ سور هل بجارتیه پشتی کو راهنرن ما وکی خلکن بوری لوینن دیلانا میرانی شوی که اکادمی و زانستی نشانی مداین بیویا و چنده و مفاجه ورگرد بیت هیچی بشم شوی که آسان برای که اول لوینان فری دیلانا میرانی ببن نوکش اموهین گل دیلانا میرانی بشه و رسن حتی اموهین هفتیه کادید گهینه ایک هیویدارم روژت خوش در باز بکن دیگر پروگرام سرچم Amen.
جوان البر